بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعزائي التلاميذ والتلميذات المتابعين والمتابعات، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في نموذج جديد من نماذج اللغة الفرنسية، امتحانات مراقبة المستمرة المرحلة الثانية الدورة الأولى. إذا في هذه الحصة إن شاء الله غنصحوا هذا النموذج، وهو كنت لحيتو لكم في القناة، قلت لكم الناس اللي مهتمين، التلاميذ اللي مهتمين أنهم ينجزوه إنجاز تام، هو بعض النماذج ديال الرياضيات والعربية كذلك، المستوى السادس والمستوى الرابع. إذا هنا غادي نقوموا بتصحيح هذا النموذج. سيزيام اني ايكول بريمير ايفالياسيون نيميرو 2. إذا عندنا النص هنايا قال لك lisez attentivement le texte avant de répondre aux questions. قال لك خاصك تقرا النص مزيان قراءة attentivement بانتباه قبل ما تجاوب على الأسئلة. إذا هنا الأمر كيتعلق بالقراءة ديال لو تكست، لا في العربية ولا في الفرنسية. دائما خاصكم تقراو النصوص جيدا باش كتسهل عليكم الإجابة على لي زوتر كيسيون، خاصة لي كيسيون ديال لا كومبريونسيون. دونك عندنا هنا لو تيتر ريسبكتي لي زوتر. كيس كو سولا فو دير؟ قال لك هنايا تحترم الآخر وتحترم الآخرين. أشنو كيعني هذا؟ ما معنى ذلك؟ Le respect d'autrui est l'un des premiers principes que nous devons suivre. Semble-t-il, pour que la vie en société soit possible, nous respectons l'autre parce que nous reconnaissons qu'il est comme nous. Nous le considérons comme un égal. Le respect de l'autrui se base donc en premier lieu sur l'acceptation d'un principe d'égalité entre les individus. Personne n'a le droit de se moquer de notre handicap, de notre apparence physique ou de notre couleur de peau. Tous les citoyens ont aussi le droit d'avoir leur opinion, d'être écoutés par les autres. On peut ne pas être d'accord et le dire. Bien sûr, on n'est pas non plus obligé d'être ami avec tout le monde, et c'est bien normal. Mais quand on s'insulte ou qu'on se moque, on commence à manquer de respect. Si on se moque beaucoup d'une même personne, c'est du harcèlement et c'est interdit par la loi. إذا هنايا قريت النص. إذا غادي نعاود نقرا النص أو ميم طون غادي نشرح الجمل ديالو. Le respect d'autrui est l'un des principes ولا دي بروميي برانسيب كو نو دوفون سويف. قال لك الاحترام الآخر هو من المبادئ الأولية والمبادئ الأولى اللي خصنا نتبعوها. بمعنى خص يكون عندنا واحد المبدأ هو مبادئ من المبادئ الأولية في الحياة ديالنا كيتعلق بالاحترام الآخر. Semble-t-il pour que la vie en société soit possible. علاش خص يكون هذا المبدأ عندنا باش الحياة كتسهل وكتستمر في المجتمع. Nous respectons l'autre parce que nous reconnaissons qu'il est comme nous. إذا حنا كنحترموا الآخر علاش؟ لأننا كنعترفوا ضمنيا بأنه راه بحالنا. Nous le considérons comme un égal، بمعنى راه هو احنا متساويين معاه بحالنا بحالو. Le respect de l'autrui se base donc en premier lieu sur l'acceptation d'un principe d'égalité entre les individus. إذا قال لك احترام الآخر هو كيتبنى أساسا على القبول الآخر والقبول بالمساواة مع الآخر. Personne n'a le droit de se moquer de notre handicap. يعني أي واحد ما عندوش الحق أنه يستهزأ ولا ينقص من القيمة ديال واحد معاق. يعني لونديكا ديالنا واحد النقص ديالنا، متا شي واحد ما عنده الحق أنه يستهزأ ولا ينقص من الاحترام ديالنا. دو نوتر ابارونس فيزيك ولا المظهر الفيزيولوجي، يعني او دو نوتر كولور دو بو ولا اللون ولا إلى آخره. Tous les citoyens ont aussi le droit d'avoir leur opinion. جميع المواطنين عندهم الحق يبديو الرأي ديالهم وديتر ايكوتي بار لي زوتر، يبديو الرأي ديالهم ويستمعوا لهم الآخرين. On peut ne pas être d'accord et le dire. يمكننا ما نكونوش مثلا متفقين مع الآخر ونقولوه.
Bien sûr, on n'est pas non plus obligé d'être ami avec tout le monde. وكذلك حنا ما عندناش يعني ماشي حنا ملزمين باش نكونوا الأصدقاء ديال الجميع. بمعنى حنا كنختلفوا بعضياتنا، المواطنين كيختلفوا بعضياتهم، إذا ماشي بالضرورة حنا محتم علينا نكونوا حنا أصدقاء الجميع إلى آخره ونقبلوا الجميع، ولكن ضروري كيبقى الاحترام. Et c'est bien normal, mais quand on s'insulte ou qu'on se moque, on commence à manquer de respect. ولكن ملي كيبدا مثلا الاستهزاء ولا عدم الاحترام، هنا كيبدا عدم الاحترام. ملي كتولي هنايا الاستهزاء والسخريه الى اخره، هنا كتولي ما بقاش اختلاف، وانما كيولي عدم الاحترام. manque de respect. Si on se moque beaucoup d'une même personne، الا بقينا كنستهزئوا كنضحكوا كنسخروا من واحد الشخص، اش كيتعتبر هذاك سي دو هارسيلمون، هو كيتسمى تحرش ولا مهم عدم احترام. لو هارسيلمون هو تحرش. اي سي انتردي باغ لا لوا، وهو محرم، يعني هو ممنوع قانونا. انتردي يعني ممنوع بالقانون. اذا هذا النص كيتحدث على لو ريسبي ديال لوطر، لو ريسبي دي زوطر، ها هو من العنوان ريسبكتي لي زوطر. Donc, on passe aux exercices de la compréhension. شوفوا عندي la compréhension هنا شنو قالوا. La première question, donner un titre à ce texte. هنا أول سؤال قال لك أعطيه واحد لو تيتر لهذا النص هذا. دونك هنايا شنو يمكننا نقولوا كعنوان؟ نقولوا مثلا هنا لو ريسبي، بما أن النص كيهضر لنا على لو ريسبي دي زوطر، خدينا نكتبوا هنايا تو سامبلومون لو ريسبي دوطخوي، لو ريسبي دوطخوي. ولا نقولوا مثلا تو سامبلومون لو ريسبي كذلك لو ريسبي دي زوطر، لو ريسبي دي زوطر. كو سينيفي ريسبكتي لي زوطر؟ قال لك شنو كتعني لنا هاد ريسبكتي لي زوطر؟ ريسبكتي لي زوطر اشنو كتعطي لنا؟ دونك كيسكون دي il signifie، كتعني لنا il signifie accepter حسب النص، إلا احترمنا الآخر، بمعنى حنايا كنقبلوا بالاختلافات بعضياتنا. accepter les différences، اختلافات، les différences. il signifie accepter les différences. pourquoi faut-il respecter les autres؟ قال لك هنا علاش خاص ضروري الاحترام الآخر. إذا شنو يمكننا نقولوا كذلك؟ on doit respecter l'autre pour que la vie de la société soit possible. إذا هنا on doit، نكتبوا هنايا on doit ها يعني هنايا société soit possible. قال لك le respect d'autrui est l'un des premiers principes que nous devons suivre semble-t-il pour que la vie en société soit possible. قال لك باش تكون الحياة يعني ممكنة داخل المجتمع. donc on doit respecter l'autre، نكتبوا هنا on doit respecter l'autre ولا l'autrui، بحال قلنا l'autre بحال l'autrui، pour هنا ما عندناش l'espace بزاف، pour que la vie soit possible، باش يمكن الحياة تكون عندها تستمر وتكون ممكنة. Quatrième question, est-ce qu'on doit être d'accord avec tout le monde؟ إلا لاحظنا في النص أننا ماشي بالضرورة نكونوا هنا متفقين مع الجميع ونكونوا حنا أصدقاء الجميع. علاش؟ لأن حنا مختلفين بعضياتنا. جميع الأشخاص على وجه الأرض عندهم اختلافات وبالضرورة، إذا ماشي بالضرورة أنهم غادي نكونوا d'accord avec tout le monde. donc qu'est-ce qu'on dit؟ إذا غنكتبوا هنايا non car علاش نقولوا علاش؟ car chacun de nous a ses propres عنده a ses propres différences، عنده اختلافات ديالو، كل واحد فينا عنده اختلاف ديالو خاص. اذا هذا الشيء علاش انها ما يمكنش نكونوا جميعا نكونوا اصدقاء ونقبلوا يعني ونكونوا متفقين مع الجميع. cinquième question, cite quel comportement où les gens manquent de respect. إذا هنايا
قال لك غادي تعدد لينا بعض التصرفات اللي هي مشينه اللي كتحيل على عدم الاحترام المونك دو ريسبي. دونك هنايا كاينه في النص، دائما غنرجعوا للنص. اون نو بو با اتر داكور، نكتبوا هنايا بارمي، غنقولوا هنايا parmi les comportements تصرفات ولا les comportements où les gens manquent كيقلوا الاحترام manque de respect. مثلا on trouve مثلا شنو كنوجدو on trouve par exemple على سبيل المثال par exemple se moquer de point مثلا السخرية ولا الاستهزاء من واحد الشخص اللي عنده إعاقة se moquer d'un handicap مثلا عند كاينه واحد النقص ولا إعاقة ولا d'un handicap ou bien ولا d'une personne a une autre couleur مثلا عنده لون آخر couleur مثلا أو لا مثلا d'une personne ولا d'une personne a une apparence عنده واحد المظهر apparence physique. الأجوبة راه كاينة في النص apparence physique différente مثلا بحال شي شخص معاق ولا شي شخص مثلا ما عندوش رجليه ولا ما عندوش يديه ولا الى اخره. اذا هنا بعض المرات كتكون واحد هنا ممكن انه كيوقع واحد المونك دو ريسبي من طرف بعض الاشخاص. ندوزو الان لي كيسيون ديال لا غرامير. La première question, je souligne le comportement ou bien le complément du verbe et j'indique si c'est un complément objet direct ou un complément d'objet indirect. قال لك هنا في السؤال غادي نسطرو تحت لو كومبليمون ديال لو فيرب ونوضحوا واش هو ان سي او دي ولا سي او اي. سي او دي بمعنى كومبليمون اوبجي ديريكت ولا كومبليمون اوبجي انديريكت. اذا عندنا هنايا نيتوايون لا رue. Donc هنايا pour savoir si c'est un complément d'objet direct ou là un complément d'objet indirect, on pose la question par quoi ou là qui ou là آخره. Donc غنقولوا هنا nous nettoyons quoi? Nous nettoyons la rue. Donc la rue هنا هو le complément d'objet direct. Donc هذا غنكتبوا COD. Nous attendons nos invités. Nous attendons qui? Donc c'est un complément d'objet direct. Donc هذا هو le complément d'objet direct COD. Il nous a parlé de ses vacances. Il nous a parlé de quoi? Donc عندي هنا deux كتلاحظوا. Donc هذا c'est un complément d'objet indirect. Donc ses vacances هو le COI complément objet indirect. Le policier a interrogé le suspect. Le policier a interrogé qui? Donc هنايا complément d'objet direct. Le policier a interrogé le suspect. Le policier a interrogé qui? Donc complément objet direct. Deuxième question. السؤال الثاني. Je réécris la phrase en remplaçant le complément du verbe par le pronom qui convient. شوفوا معايا هنايا عندي لا فراز نو بارتيسيبون ا سات اكسيون. لاحظوا معايا عندي دونك نو بارتيسيبون ا كوا. دونك هذا كيبان لينا هذا سي ان كومبليمون دوبجي انديريكت. و كومبليمون دوبجي انديريكت دونك غادي نعوضوه بان برونون. شوفوا معايا هنا دونك عندي ملي كتكون عندي ان كومبليمون دوبجي un complément d'objet. Donc c'est un complément objet indirect. Complément objet indirect. Mais qu'est-ce qu'on a dit? Nous participons à cette action. هذا le complément d'objet indirect. عندي هنا A.
دونك اش كندير هنايا؟ دونك هادي لاكسيون هنايا، دونك هادي كيلك شوز، دونك سي اون شوز. غنقول لكم علاش اون شوز. دونك ملي كتكون عندنا هنايا اون شوز، اش كنديرو؟ كنعوضو لو برونون ايغريك. مثلا غنقول مثلا جو بارل، نعطي ان اوتر اكزومبل، جو بارل ا مون امي، ا مون امي، كندوي مع الصديق ديالي. عندي هنا كذلك ولكن مون امي هادي سي اون بيرسون، ماشي اون شوز، ماشي شيء، سي اون بيرسون. دونك اش كنقول باش كنقدر نعوض؟ غنعوضو بلوي. دونك ملي كتكون هنايا اون بيرسون، ملي كتكون عندي ا بلس بيرسون، باش كيمكن ليا نعوض هاد لو كومبليمون دوبجي انديريكت، كنعوضو اما بم ولا بت ولا بلوي ولا بنو ولا بفو ولا بلور، على حساب لو كومبليمون دوبجي انديريكت. مثلا جو بارل ا مي زونفون، مثلا اللي عندي هنايا مي زونفون، جو بارل ا مي زونفون، اش غنقول؟ جو لور بارل. الا عندي هنا جو بارل ا موا، كندوي مع راسي، جو مو بارل. الا عندي هنايا جو بارل ا توا، دونك غنقول جو te parle. جو بارل ا فو، جو فو بارل. اذا فهم؟ اذا هنا ملي كتكون عندي ا بلس بيرسون، كنعوضها بهاد لي برونون هادو، يا اما بم ولا بتو ولا بلوي ولا بنو ولا فو ولا لور. وملي كتكون عندي ا بلس اون شوز، كنعوضها بايكغيك. دونك هنايا عندي فهاد لا فراز هنايا، nous participons à cette action. L'action c'est une chose, ce n'est pas une personne. Donc غنقول nous participons عفوا غنقولو هنا nous y participons. nous غنديرو هنا y، nous y participons. نعاود نكتبها هنا، غنقول هنا nous y participons. هادي بين قوسين nous y participons. هاد لو برونون y راه هو اللي عوض ليا لو برونون، عوض ليا لو كومبليمون اوبجي انديريكت. عندي هنا ils nous vendent des robes. les robes هنايا سي ان كومبليمون اوبجي ديريكت، سي او دي. دونك لي روب هنايا سي ان، هنا ما عنديش بحال الحاله الاولى، عندي هنايا لي روب سي ان كومبليمون اوبجي ديريكت. لي روب سي ان نون féminin pluriel. Donc tout simplement غنقول il nous les vend. il nous les عوضوها بلي il nous les vend، باعهم لينا il nous les vend. غادي ندوزو الان لا troisième question. j'indique si l'interrogation est totale ou partielle. قالك هنايا غادي نوضح واش عندي هنايا السؤال واش هو بمعنى واش هو كلي ولا جزئي. بمعنى هاد لانتيروغاسيون واش هي كليه ولا جزئيه. معنى كليه هنايا اسكيل بلانت دي زاربر. ملي كتكون السؤال كيكون عندي السؤال اسكو، سافو دير انني غنجاوب عليه بوي ولا بنون، يا اما غنقول نون ولا وي. اذا هذه كتسمى انتيروغاسيون توتال. وملي كتكون عندي بحال مثلا واحد السؤال ما غنجاوبش عليه بوي وما غنجاوبش عليه بنون، بمعنى غنجاوب عليه بجمله، وهذاك الجواب كيكون جزئي. هذه كتسمى سيتون انتيروغاسيون بارسيال. عندي هنايا اسكيل بلانت دي زارب، واش كيغرسوا الاشجار، بمعنى غنجاوبوا بنون ولا وي. دونك هذه سيتون انتيروغاسيون توتال، غنكتبوا عليها هنايا توتال. Pourquoi faut-il aider les autres؟ هنايا علاش خاصنا نساعدوا الاخرين؟ اذا باش غنجاوبوا واش غنجاوبوا بوي ولا بنون؟ نو، ما يكونش عندها معنى. دونك هذه اش غنقولوا؟ Pourquoi faut-il aider les autres؟ غنقولوا il faut aider les autres parce que كذا وكذا وكذا. دونك هذه c'est une interrogation partielle. Quand
reviendras-tu des vacances. إمتى غترجع من العطلة؟ إذا هنايا كنسولك ما كنسولكش اسكو باش غتجاوبني بوي ولا بنو، انما كنسولك امتى غتجي من العطله. بمعنى هنا سي اون انتيروغاسيون بارسيال، غتجي من العطله في الوقت الفلاني الى اخره وغتمشي تشرح ليه. اي سون تا لا ميزون، واش هما كاينين في المنزل؟ اذا هنا كنجاوبو بوي ولا بنو، كتقول ليه وي ils sont à la maison ولا تقول ليه نو ils ne sont pas à la maison. دونك هذه سي اون انتيروغاسيون توتال. كاع اللي كنجاوبو عليها بوي ولا بنو هذه كتسمى توتال. Quatrième question, je transforme les phrases suivantes en phrases interrogatives selon l'indication donnée. Vous passez les vacances. غنرجعوها c'est une interrogation partielle. بمعنى نقدروا نقولوا مثلا vous passez les vacances، غتقضي العطلة. غتقدر تقول لي مثلا فين غتقضي العطلة، ou passez-vous مثلا نقولوا هنايا ou passez-vous. Où passez-vous? هنا غنديرو l'inversion du sujet. Où passez-vous les vacances? ونديرو point d'interrogation. أو نقدرو كذلك نديرو هنا نيت مثلا نقولو où vous passez les vacances، راه بحال بحال. ولا نديرو هنا مثلا نزيدو هنايا نديرو quand vous passez les vacances، إمتى غتقضيو العطلة. بمعنى كتسولو على العطلة ديالو إمتى. إذا هنا عندنا لا فراز بي ils sont à la maison. هنا غنديرو interrogation totale. ils sont à la maison. ممكن نقولو هنا tout simplement ils sont à la maison ونديرو point d'interrogation. وممكن نقولو sont-ils، نديرو la version du sujet sont-ils à la maison بحال بحال ونديرو point d'interrogation. دوزو الآن لا كونجيغيزون. لا كونجيغيزون عندي هنايا لا بروميير كيسيون جو كونجوغ لي فيرب مي اونتر بارونتيز او باسي كومبوزي. قالك هاد لي فيرب اونتر بارونتيز غنديرهم في لو باسي كومبوزي. عندي لو فيرب ريسبكتي ولكن في تروازيام بيرسون دو بلوريال. تروازيام بيرسون دو بلوريال، وكنعرفو لي فيرب ريسبكتي هنا كيتصرف بلوكسيليير افوار. Donc, ils ont respecté le protocole sanitaire. إذا نقولو هنا ils ont نديرو هنا l'auxiliaire avoir ONT ils ont respecté ونديرو او accent à la fin. هذا لو participe passé ديال لو verbe respecté. هنا ما كاينش لاكور. علاش ما كايناش لاكور؟ لأن هنايا لو verbe respecté il se conjugue avec l'auxiliaire avoir tout simplement. عندي هنايا نو لو فيرب aller à la montagne. دونك كنعرفوا بان لو فيرب aller c'est un verbe d'action. و parmi les verbes d'action عندنا بزاف. عندنا aller، عندنا rester، عندنا demeurer، عندنا venir revenir الى اخره. هادو كيتسموا les verbes d'action. les verbes d'action ils se conjuguent avec l'auxiliaire être، كيتصرفوا بالauxiliaire être. دونك عندنا لو فيرب aller وعندنا في لا بروميير بيرسون دي بلوريال. دونك غنقولو شنو نو سوم. غنديرو نكتبو لوكسيليير اتر نو سوم. دوزيام هنا او اس نو سوم زالي. نو سوم زالي. ولكن هاد نو ما كنعرفوش واش هما مؤنث ولا مذكر، واش هما فيمينا ولا بلوريال. نورمالمون خصنا نديرو اس هنا. الا كان المتكلمات خصهم يديرو او اكسون او اس، وإلا كانوا المتكلمون بمعنى مذكر غنديرو او اكسون اس فقط. إذا حنا باش نتفاداو نجمعوهم بجوج غنديرو واحد او هنايا اونتر بارونتيز وعاد نديرو اس. دونك نو سوم زالي à la montagne. Tu choisis le verbe choisir. هذا c'est un verbe du deuxième groupe. Il se conjugue avec l'auxiliaire avoir. Tu as choisi. Donc هنا غنقولو tu as choisi. Ou le participe passé il se termine avec i. Tu as choisi l'activité qui t'intéresse le plus. La deuxième question هنايا. Deuxième question, je conjugue le verbe mis entre parenthèses au futur simple de l'indicatif. هنا les verbes غادي نصرفهم في le futur simple. Donc عندنا troisième personne du pluriel, il avec s, ils viendront, le verbe venir. Ils viendront, ont, ils viendront exactement à l'heure.
Le verbe choisir, la deuxième personne du singulier, donc en gros, tu choisiras. Tu choisiras, AS. Tu choisiras le comportement qui convient. Vous, deuxième personne du pluriel, le verbe respecter. Vous respecterez. Respecterez. E accent Z. R-E-Z. Les recommandations du médecin. La question de l'orthographe, j'accorde le verbe avec le sujet, et on dit l'accord. Tous mes amis. Donc, on dit tous mes amis, je كنقصدو بها. كنقصدو بها il avec S. Tous mes amis. Être au présent de l'indicatif. Donc, le verbe être au présent de l'indicatif, tout simplement, ils sont. Ils sont coopératifs. J'écris le participe passé. Il y a les membres de cette association. Les membres de cette association, ce sont. Donc, on a l'accord. Le participe passé, le verbe rassembler. Ils se sont rassemblés. Et les membres, il y a un membre. Donc, les membres, il y a masculin pluriel. Il avec S. Ils se sont. Ça veut dire, rassembler, rassembler. Rassembler, E accent S, faqat. Rassembler dans une grande salle. Je complète par un sujet qui convient. Hna ya عندنا aimer. Ou aimer عندنا هنايا c'est la deuxième personne du pluriel vous. نقدروا نقولوا مثلا إما نقولوا هنايا vous aimez travailler en groupe. ولا نقدروا نقولوا مثلا toi et ton ami. toi مثلا كنخاطبك انت والصديق ديالك. toi et tes amis مثلا. toi et tes amis aimez travailler en groupe. هنا عندنا لا ديكتي. لا ديكتي هنايا غادي هاد لا ديكتي يعني الاستاذ اللي كيمليها عليكم غادي يملي عليكم بعض لي فراز وانتوما كتكتبوهم. غادي ندوزو الان لي كيسيون ديال ليكسيك. جو ريكري لا فراز en remplaçant les mots soulignés par leur synonyme. غنعاود نكتبو قال لك هاد الجمله ونعوضوا هاد لي مو سوليني اللي مسطرين عليهم نعوضوهم بلي سينونيم ديالهم بمعنى المرادفات. دونك اش غنقولوا هنايا؟ نقولوا لي زابيتون السكان ديال هاد لي زابيتون دو سو بو فيلاج سون جونتي. دونك قالك لي السكان ديال هاد الفيلاج ولا هاد المدينه الصغيره المدينه الجميله هما ناس لطفاء. دونك اش غنقولوا لي زابيتون دو سو عندي هنا بو جولي نكتبو هنايا جولي فيلاج سون جونتي بمعنى لطفاء وظريفين. دونك شنو نقولوا هنايا؟ سون سامباتيك مثلا نقولوا سامباتيك. ولا نقولوا مثلا سون مثلا كورتوا سون كورتوا. ولا نقولوا سون ايمابل الى اخره. جيكري لي سينونيم دي مو سويفون. قال لك نديروا المرادفات ديال هاد لي مو. لونطومون كنعرفوها بان هي دوسمون. لونطومون هي دوسمون. و ايكوتي هي اونطوندر كتسمع اونطوندر. Je complète la phrase en utilisant le lexique relatif au comportement civique. قال لك غنكملوا هاد لا فراز باش تعطينا واحد جمله كتعبر على السلوك المدني. Le bon est celui qui les autres. Donc أنا le bon citoyen المواطن le bon citoyen المواطن الصالح le bon citoyen est celui qui respecte les autres. J'écris une phrase en utilisant le mot solidarité. قال لك خصنا نكتبوا واحد لا فراز اللي فيها كتعبر على التضامن لا سوليداريتي. اذا شنو نقولوا؟ نكتبوا مثلا نقولوا لا سوليداريتي
est un comportement civique. Comportement civique يعني كتعبر على السلوك المدني. مثلا la production écrite عندي هنايا dans le cadre de la réalisation des activités de projet de classe, un de tes camarades tiendra une interview avec le président de la commune sur certaines actions de solidarité. Aide-le à compléter les répliques de cette interview avec les éléments suivants. قال لك هنايا الصديق ديالك في اطار مشروع ديال مشروع القسم، واحد الصديق ديالك بغى يدير واحد حوار مع رئيس الجماعه، مجموعه ديال واحد المبادرات ديال التضامن اللي قام بها هذاك رئيس الجماعه. انت غادي تعاونوا باش دير هذوك لي ريبليك، هادو هما كيتسموا لي ريبليك، الشخصيات ديال داك الكلام اللي كيقولوا الشخصيات كتسمى لي ريبليك. دونك قال لك هنا aide le. Je vous remercie pour votre accueil. Est-ce que vous pouvez nous résumer vos actions en quelques phrases? Pourquoi choisissez-vous d'apporter à l'aide à des personnes en situation difficile? Ces personnes ont besoin de notre aide, elles ont besoin de notre assistance, de notre accompagnement, ils ont besoin d'affection, de soins, etc. إذا هادو هما لي ريبليك اللي غيقدر يقولوهم الشخصيات في هذا الحوار اللي غادي يديروا هذاك الصديق ديالك. إذا اش غايقول ليليف؟ بونجور مسيو لو بريزيدون. دونك غايقول لي هادي جو فو ريميرسي بور فوتر اكوي، اسكو فو بوفي نو ريزومي فوز اكسيون اون كيل فراز. دونك اش غايقول ليه؟ بونجور مسيو لو بريزيدون، je vous remercie pour votre accueil على الاستقبال ديالك، votre accueil. Est-ce que vous pouvez nous يمكن لك تشرح لينا ولا تلخص لينا résumer vos actions، هذوك المبادرات اللي درتي en quelques phrases. En quelques phrases, on dirait point d'interrogation. Donc, je réguler le président. Oui, bien sûr, nos actions sont diversifiées, mais nous accordons la priorité aux personnes en situation difficile. قال لي bien بطبيعة الحال هذوك المبادرات ديالنا كانت متنوعة، ولكن حنا عطينا الاهتمام وعطينا الأسبقية، عطيناهم هذوك الأشخاص اللي في وضعية صعبة. L'élève اش غيقول لي ها هي لا ريبليك. pourquoi choisissez-vous d'apporter de l'aide à ces personnes en situation. Donc tout simplement غيقول لي pourquoi غيسولو على هاد لي سيتوياسيون، هاد لي بيرسون اون سيتوياسيون ديفيسيل. pourquoi choisissez-vous d'apporter de l'aide à ces personnes en situation difficile. Point d'interrogation. اش غيقول ليه لو بريزيدون؟ c'est une question importante. غيقول ليه هاد الشيء هذا ces personnes ont، c'est هاد الاشخاص ces personnes ont besoin de notre aide، هما محتاجين المساعدات ديالنا، ont besoin de notre aide، هي ils ont besoin عفوا هادي راها بي، ils ont besoin de notre assistance ديال الدعم ديالنا، de notre assistance المساعدة والدعم، virgule de notre accompagnement المواكبة، accompagnement virgule ils ont besoin
ils ont besoin d'affection الحنان والعطف d'affection de soins العلاجات الطبية اكسيتيرا 3 بوان. وهذا الشيء اللي كاين، وهذا هو كان هو التصحيح ديال النموذج ديال اللغة الفرنسية المراقبة المستمرة الثانية ديال الدورة الأولى. أشكركم على انتباهكم، ونتمنى تكونوا نجزتوه ونتمنى تكونوا استفدتوا، وإلى نموذج جديد بحول الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.